السلام علیکم، ہائے ویورز۔ اڄ جیڑھا ہے ساݙا ولاگ سرائیکی دے وچ ہے، کیونکہ اساں سرائیکی دے مشہور خطے، مشہور سٹی، مشہور شہر لیہ کوں ویندے پئے ہیں۔ تے لیہ ساݙا فیورٹ شہر ہے سرائیکی بیلٹ دے وچ۔ اساں بچپن دے وچ وی اگر خوش تھی کے ونڄوں ہا تاں لیہ ویندے پئے اساں۔ اڄ وی اساں لیہ ویندے پئے ہیں۔ رضا خان، سردار رضا خان دستی دے نال اڄ ساݙا ولاگ وی ہوسی۔ تے ساݙا بھتریجا وی لڳدا ہے، بیٹا وی ہے، دوست وی ہے، کافی سارے رضا نال رشتے ہن ساݙے۔ تے انشاءاللہ اڄ تہاکوں ملویندے ہیں رضا نال، تے انہاں دے کٹھے سفر وی کرینے ہیں۔ تے انشاءاللہ گپ شپ وی تھیسی، تے تہاکوں لیہ سٹی وی گھما کے تے انشاءاللہ ولاگ کمپلیٹ کریسوں۔ تساں ساݙے نال راہوݨا ہے تے خوش راہوݨا ہے، جتھاں وی راہوݨا ہے خوش راہوݨا ہے۔ تاں اساں جیڑھا ہے نا، اساں لیہ پہنچ ڳئے ہیں۔ رضا خان کول، رضا خان کول ماشاءاللہ انہاں بڑی ساری اچھی میزبانی کیتی ہے۔ لیہ دے کافی سارے پوائنٹ ساکوں وزٹ کروائے۔ تے ہݨ جیڑھا ہے نا، انہاں دے واسطے تھوڑا جیہا ساکوں ٹائم we ݙیسن ساݙے چینل واسطے۔ السلام علیکم رضا خان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ خیر ہے، صحت طبیعت کیسی ہے سائیں؟ تہاݙا لیہ شہر ساکوں بڑا پسند ہے سائیں۔ ماشاءاللہ سائیں، بہترین۔ عرفان کھچی نکو سائیں، عرفان۔ بھائی عرفان وی ماشاءاللہ جی۔ عرفان لاوا سائیں کھڑے۔ بکھر وچوں تشریف گھنن ساݙے واسطے۔ تے کافی اچھی گپ شپ تھی ڳئی ہے۔ ہݨ سیاست تے تاں ڳالھ کر نہ سڳدے کیونکہ صرف نواز شریف آوݨا ہے۔ مد مقابل کوئی ہووے ہا تاں ول تہاکوں ݙسوں ہا۔ ہکو آوݨا ہے، صرف نواز شریف۔ اور تہاکوں کیا لڳدا رضا، حالات کنٹرول کر ویسن؟ ایویں بالکل صحیح آہدے پئے وے۔ اساں تاں آہدے ہیں پی ٹی I دی حکومت آوے۔ پی ٹی I تاں ہک خواب ہے سائیں، او تاں خواب توں علاوہ کوئی ڳالھ کرو تاں ہے۔ تو ویورز، دیہات کی صبح کا اپنا مزہ ہے۔ دیہات میں، دیہات دی سویر دا اپݨا مزہ ہے سائیں۔ دیہات دی صبح ٻہوں ماشاءاللہ چہچہاتی، ٹھڈی ہوا، سوہݨے کھیت، کھلیان، کنوں کپاہ، کنوں مکائی، کنوں چرند پرند دی آواز۔ ماشاءاللہ اتھاں جیڑھا نا دل بڑا لڳدا سائیں۔ تساں ݙیکھ سڳدے وے کیسے کیسے درخت، سبحان اللہ، اور کیسی کیسی فصلاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ تاں اتھاں جیڑھا نا سائیں بندہ آوے تاں اوندا دل بڑا لڳدا ہے۔ میݙا تاں خاص طر اساں کیونکہ پیدائش ہی دیہات دی ہے، تاں ساݙا تاں بڑا اتھاں دل لڳدا ہے۔ اتھاں ٹھڈی ہوا، سکون، پرسکون، نہ کنوں ہارن، نہ ٹاں، نہ پاں، کوئی ہارن کونی، کوئی بے سکونی کونی، کوئی خوف کونی دیہات دے وچ۔ دیہات دی زندگی جیڑھا ہے نا سر، او شہر the life نالوں ہزار گنا بہتر ہے۔ اساں وی تہاکوں مشورہ ݙیسوں، تساں گرینری لازمی لاؤ۔ جیڑھا سبزہ ہے نا سائیں، گرینری ایندی بڑی ماشاءاللہ کمال ہے۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ دیہات دا ماحول سائیں تساں ݙیکھو، بڑا پرسکون، بڑا ہی پرسکون اور ساݙا فیورٹ۔ اے ہے سائیں لیہ شوگر مل دی کالونی۔ اے ہے سائیں لیہ مائنر نہر۔ نہر دے وچ پاݨی تاں ہے کوئی نہ، دریاواں وچ تاں پاݨی فل ہے، نہر کوں بند کیتی پئن۔ لیہ سٹی ادھا دیہات ہے، ادھا شہر ہے، لیکن مکس ماحول ہے اتھاں۔ پاسپورٹ دا دفتر the road ہے۔ اچھا، اے کالج روڈ ہے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ لیے چوں ول آئے ہیں، لیے دا ٹور مکمل تھی ڳئے۔ اڄ دا ولاگ اینڈ کرینے ہیں۔ سارے اپݨی دعاواں ساکوں یاد رکھا کرو۔ ساݙے یوٹیوب چینل مہر ریاض آفیشل 1214 کوں ویڈیوز وی واچ کیتا کرو۔ تے اڄ ساݙا سرائیکی دا پہلا ولاگ کمپلیٹ تھی ڳیا۔ سرائیکی دی خوبصورت شہر لیہ چوں تھی کے ول آئے ہیں۔ تے باقی لائک، شیئر، کمنٹ، سبسکرائب نہ بھلا کرو، کیونکہ ایندے چ ہک یوٹیوبر دی جان ہوندی ہے۔ السلام علیکم۔ ان چھوٹے موٹے پروگراموں سے کتنا کما لیتے ہو؟